جی، تساں اتھاں کیویں اپݨا گزارا وغیرہ کریندے وے؟ گزارا وغیرہ بھائی، ایہ ݙیہدے پیو اپݨا ایہ مال پئی ہے، 10، 15، 20 پہاروں۔ اچھا۔ ایہ چریندے ہیں۔ بس ایہ روزی کر ویندے ہیں ٻچیں دی۔ اچھا۔ تے سائیں میرے کو پچھاں گھر ول ویندے ہیں۔ ہاں۔ بھائی مال تائی کہیں سال دے سروں، 6 مہینے سروں پہاڑ ویچا۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ امید کرینداں سارے دوست بھرا ٹھیک ہوسو، خیر خیریت دے نال ہوسو۔ اڄ اساں موجود ہیں ضلع ڈیرہ غازی خان دی تحصیل تونسہ شریف دے وچ، اور میری پچھلی سائیڈ تے تساں ݙیہدے پئے سو کچے مکان، اے غربت دی ستائی عوام ہے، غربت دا علاقہ ہے۔ اڄ تہاکوں اپݨے ایں علاقے دا وزٹ کریندے ہیں، اور ایں ٹائم اساں جیڑھے علاقے وچ موجود ہیں، ایں وستی دا ناں ہے جھوک حیدر خان، حیدر خان دی جھوک۔ اساں ویندے ہیں، تہاکوں اے سین ݙکھیندے ہیں، اے نظارے ݙکھیندے ہیں۔ تساں ویڈیو اینڈ تک ݙیکھسو، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ اور ساݙے چینل کوں لائک، کمنٹ اور سبسکرائب ضرور کریسو۔ آؤ ساݙے نال رہو، کیا سین ہن او تہاکوں جُل کے ݙکھیندے ہیں۔ ضلع ڈیرہ غازی خان، تحصیل تونسہ شریف، اوندی نواحی بستی، بستی جھوک حیدر خان۔ اے ہک دیہات دا پسماندہ ترین علاقہ ہے، جتھاں بے روزگاری اخیر تے وے، اور اوندے باوجود سڑکیں دا، روڈیں دا کوئی حال کائنی۔ تہاکوں اڄ اساں وزٹ کریندے پئے ہیں جھوک حیدر خان۔ جھوک حیدر خان دا فاصلہ وستی جروار توں تقریباً 7 کلومیٹر ہے، اور ایں وستی دے وچ رہوݨ آلے سرائیکی زبان ٻولیندن، جیندے وچ کجھ بلوچی زبان ٻولݨ والے وی افراد موجود ہن۔ اے کافی پراݨی وستی ہے، اور ایں وستی دے ویندے ہوئے رستے دے وچ مال چردا پیا ہئی، تے تھوڑے جیہے سین اساں ایندے وی بݨائن۔ اور اے تساں ݙیکھ سڳدے ہو، روڈ دی حالت انتہائی خستہ حالت ہے، اور وستی وڄݨ اچوں ایں جھوک حیدر خان دا فاصلہ 3 کلومیٹر ہے۔ اور ایں روڈ دے اُتے آوݨ آلے سائیڈ تے جیڑھے مناظر ہوندن، ٻہوں اچھے لڳدن۔ ایں واسطے تہاݙے دوستیں تک اے نظارے پچیندے پئے ہیں۔ تے تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک اور کمنٹ وی ضرور کریسو۔ تے اے روڈ دی حالت ہے، اور روڈ دے کنارے جیڑھے ہن، او ٻہوں چنڳے لڳدن۔ اور ایں جھوک تک پہنچݨ واسطے کافی مشقت برداشت کرݨی پوندی ہے، اور اس توں بعد ونڄ کے ایں شہر تک پہنچیا ویندے۔ کوئی بنیادی سہولت موجود کوئی نہیں، نہ پاݨی دی سہولت ہے، نہ روڈ دی سہولت ہے۔ اگر کوئی مریض ایں جا تے آوے، او وی خیر خیریت دے نال اپݨے منزل مقصود تک نہیں پہنچ سڳدا۔ جی دوستو، اساں ویندے پئے سے جھوک حیدر خان دی وستی، تے نال ݙو ترے نکڑے ٻال ٻیٹھے ہن، تے ایݙو نال اجڑ چریندے ودن ایں پاسے، او ذرا نظر نہیں پیا آندا۔ اساں آکھے چلو انہیں کنے حال وال پچھ گھنوں۔ کیویں حال ہے نکڑو تہاݙا؟ ٹھیک ٹھاک۔ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں۔ کیا ناں ہے؟ میرا نام محمد عامر۔ محمد عامر، تساں کیڑھا کم کریندے ہو؟ اساں پڑھدے پئے۔ کتھاں، سکول یا مدرسے؟ مدرسے پڑھدے پئے۔ اچھا، قرآن مجید کتواں سپارہ ہے؟ تجوید کرینداں۔ اچھا، تجوید، ماشاءاللہ۔ ہݨ ایویں ذرا راؤنڈ تے آئے ٻیٹھے آوے۔ گھر ٻکریاں ہن، کوئی چراوݨ والا کائنی تے اساں آکھے۔ اچھا، اچھا۔ جے تک چھٹیاں ہن، ات تک اے وت پچھے وت پہنچ ویسو مدرسے۔ جی ہاں۔ صحیح ہے۔ تیرا کیا ناں ہے نکڑو؟ محمد زاہد۔ زاہد۔ جی ہاں۔ توں کیڑھا، توں اے ٻکریاں والا کم کریں، توں وی پڑھدا پئیں؟ میں پڑھدا پیا۔ اچھا، کیڑھا سپارہ ہے؟ چھیواں۔ ماشاءاللہ۔ کیڑھی جا تے پڑھدے ہو؟ رمک۔ رمک۔ نکڑی، توں وی ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں۔ اچھا، توں اتھے گھر ہوندی؟ جی نہ۔ نہ، میں مسجد ویندی۔ مسجد ویندی ہیں؟ سکول پڑھدی پئی ہیں پتر؟ جی ہاں۔ کتنی کلاس وچ؟ پہلی۔ پہلی۔